ما کردم داشت کردن همونطور اما شما همین مسئله یک برادرای عزیز و گرامی، مسئله ای که یکدیگر همین روسیه که چند سالی که همین خدای مهربان که باور کنیم برادرها، این جایی که جایی چی بگیم خیلی یگان قرض دیگر ما را نفهمیدن. من هر گاهی همین روسیه خانه میرم، هم خیلی در دل میگم که دیگه هموس نمیرم، هم خیلی دم میگم برای که خیلی سفر کاری مشکلی برادرها. ما را چندین مقامات ها و هر جا نمی میبره و 3 ساعت 4 ساعت پرس و پاس خیلی همین کاردو همین مقصد. به هر حال سفر بسیار مشکله، کار دین کاری وزنینه، ولی خیلی خدای مهربان خیلی شانتیا وقتی بعضی برادرها که بسیار خواهش و اکی این دفعه ما همون فارم آمدیم که وقتی ما را چیز کردن خیلی بسیار همون مفتی خبر کم بچه ها هم بسیار خواهش کردن که در اینجا شما باید اشتراک کنین. ما مقصد برآمده آمدیم. خیلی بعد برآمدن دیگر در مردم تاجیک ما که اصلا خدا برکتشون بسیار دوست دارن و مهمان نوازن، هر یک کدامش دیگر خواهش میکنه که جای ما و شهر ما و همین خلقتی ما با مردم ملاقات ها میکنیم. لیکن در هر ملاقات میام مردم همین فقط داد ای دستی همین پسردنیکو، داد ای دستی همین داد ای دستی کسایی که میبرن مردم کار میفرمانن، فریب میکنن، حقشون هم میخوان. برادرای عزیز و گرامی، در همه جای یا در کجای باشین نباشین از خدا بترسین. ای خدا بترسین. به خدا قسم فکر نکنین که شما این مردم فریب کردین، حقشون خوردین. نه، شما این را فریب کردن نمیتونین. همین یک آهی دلی میکنه کو میگه خدای مهربان زهری تنه چوکو، یا میگه خدا نصیبت نکنه. سخن ای آدم مظلوم ای روی حدیث 7 آسمان هم میگه سوراخ میکنه میگذره، یگان پرده نیست. الله میگه راستا میگه سخن ای آدم میآید، دعای راستا میآید. وقتی دعایی که رفت ای نزد خدای مهربان برای پشتیبانی این البته چاره دیده می شود. لیکن تو عذاب یا درد خدا را طاقتش نداری برادر عزیز، نداری. در دنیا هم همین از وقتش تاجیک ما برادرای یک گپ داشتن، میگفتن که درخت از آب و انسان ای دعا. اکو وقتی از دعا سبزم که شوی با ای دعا از دعا با برادر بدبخت هم میشه. این مردمی که در اینجا میآیند یا ایروی مستی نمیان کوخی اینجا آمدن برادرها یا ضرورت پیدا شدگی ای. اینا خیلی مشکلات بالاشون آمد. بسیاری هم اینا را من زمانی در مسجد بودم به نام خدا بیاد دارم، صدها آدم در بلیت خریدگیم، خودم خریدم گفتم برم. قرض نه ما بگی برم. قرض قطعی میخستن می آمدن مقصد در همین جا کار کنن با قرض. بسیارش با ای بانک ها قرض میگرفتن. تصور که برادر عزیز و گرامی آخه همین رحمت در کجای، انصافت در کجای. او پیغمبر نازنین میگه من لا یرحم لا یرحم، من لم یرحم الناس لا یرحمه الله. پیغمبر میگه کسی اگر با مردم رحم نکنه الله با او رحم نمیکنه. الله با او رحم نمیکنه. الله رحم نکرد ای برادر تیکه تیکه میشه، به خدا قسم پاره میشه. تو چی چند قزوری نمی یک اندک یک میکروب هم میگیرد در این مینه سرت بپرتویه یک امر حرس کردن کچوه دیوانه میگردی، هیچ چی نیستی. الله ظلم بسیار بد میبینه، بسیار الله مهربان ظلم بد میبینه. این ظلمه. فریب نکنین برادر عزیز، فکر نکنین که او شما اکو مقصد آشی بدن تان بشه. نه، هیچ وقت. زین لحاظ
дар нисбати ҳаққи якдигар бисёр эҳтиёт кунем. бародаре аз эҳтиёт кунем. майлаш ту пасведни ки ҳақта бигир. ҳаққи та ҳамо аст ки бародари азиз инамиҷа да ман 100 000 мақсад ман маслиҳат кардагиём. 100 000 маслиҳат чӣ дай? додари ҷон, инами 80 000-аш ҳаққи шумо, инами 20 000-ша барое ки ман кортон ёфтам, ина ман мегирам. гапа ҳақша бугӯям, мардако буган ака сад ҷони худо мо ҳами кора ба гардан мегирем, бигиам 20 000 аз худат оши баданат. яке 80 баъд 100 000-ра бигири биёю бо дар иҷа чорзону бизанию рута сафеду сияҳ кунию. мо ҳами бози бародароем як 70 000 60 000 бугӯй қисми зиёдша нишон натӣ, во ҳамаш ҳароманд. во ҳароманд бародар азиз. рай дурусташ ҳаст. охи худо арақа ҳаром гуфтай, ин раби сокҳои нозаниша ҳалол гуфтай. охи худо процента ҳаром гуфтай, лекин музорабара ҳалол гуфтай. о ҳамиам роҳи ҳалол дора. ҳақ шабугу ҳалол, дурӯғ гуфти ҳаром. а ту вақте ҳаром мехӯрӣ, қуръон мегад ки я аyyuhallazina amanu, касоне ки имон доред, кулу мина тайиботи ва амалу солиҳан. алло рабин, касоне ки имон доред, аввал луқмата ҳалол ку, баъд мара ибодат ку. аввал луқмата ҳалол ку, баъд мара ибодат ку. ту аку суми мардум дар кисату ороқ зада сер бигардиву бо биёй дар иҷа ҷума бихонӣ, ҷумаи хок мешава. на ҷумат қабулай, на шанбет қабулай, ҳеҷ комаш қабул нест. барои ҳамин бародарои азиз, ин луқмаи ҳалол бисёр нақши муҳим дорад. бисёр нақши муҳим дорад. барои ҳамин якдигара фиреб накунем, ҳаққи якдигара нахӯрем. фикр мекунам ҳадис дигар намеёрам. ба худо қасам чандин ҳадисҳо дар зеҳном дорам. лекин як нукта бас аст, агар шуур аст, варна чу чароғ пеши кур аст. барои одами бофаҳмам як ишораш басад. алло хайртон. ягон саволи дигар бошед? марҳамат. саволои хатине ки ба ёдум намонда, хондум шон сариём ҷо партуфтум шон. 5-6 савол буда. ҳамунҷо агар ҳамун нависондагӣ боша бига, набоша фаромӯшшон кам ба худо. 5-6 савол буда, хондум шон. лекин ҳамунҷо партуфтум шон ма хона. Майли, саволы боша, марҳамат бародар. Если какие вопросы, пожалуйста, ребята. Ассалому алейкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Хуш бош. Як савол буд дар ҳамин масъалаи таяммум ки об бошаду, лекин ҳаво хунук аст, дар сири объект ҳастӣ. طهارت کردن میشود، لیکن ممکن که سلامتی گم میشود. اینجا میشود که تیمم کردن همون نماز یک نمازی که در همون جا هستی همه با تیمم میشود. تیمم اصلا همین عوض کننده در همین خیل حالت ها هست. حالتی که وقتی یا آب نباشه یا آب باشه و خنک باشه و گپ در این که با همون آب در تو زیان بده. وقتی اگر تو با او طهارت کنی زیان برسونه. همین حالت تیمم کردن امکان داره. لیکن اینجا یک کاره. اگر مقصد ما فقط همین بین پا را شستن ترسمان همین باشه که آبی خنک ممکنه که ما را پرستاتیت کنه، ممکن که مقصد یگان زیان ها و ضرر داشته باشه، وقتی که شما قضای حاجت رفتین در همین خیل حالت شرط نیست که بین پا را آب برسونید. شما میتونید که با همون مثال هر یک هم توالتنی بومگویی که هست نقص تازه کنید که یگان اثر نجاست بین پا دا نمونه، باقیش اگر دست رو را با آب کنید زیان تانتا، ایش بهترین صورت شه. بیگه دا بعد که آمدین عصر شامای بعد برای اونش برادر عزیز بعد مستحب تا میکنی و دیلکت قرار میگیره و دیگه نمازات خواندن میگیری. برای بیشتر همین آب زیانش در همین بین پا میرسه. لیکن اگر این قدر خنکی هست که مقصد اگر درون بزنم ممکن بیرون مینو سوای
ҳамин рӯҳомдам залата чашмомда залата дар ин ҳолат метавонем бо тариқи авло таяммум кунем ҳичи боқӣ надорад خدا رحمت. саломат бошед Салому алейкум. алейкум ассалом بابا جی ما دیگه شهر کارکنی اومدیم یعنی که راه ما دوزه راه هست ما همینجا هیچ نمیدونم که وقت چند تا میگذاره چون که کار میشه وقتی که مقدارمون زدیش نمیشه یعنی بخشش خب هممون نماز چی باید بکنیم چون که همینجا اومدیم من یک ماه درست شد آها. نماز فرضی رو چگونه بکنیم این خیلی برادر عزیز اصلا در مذهب خودمان ابو حنیفه رحمت الله گویم حسابی 88 کیلومتر و 400 متر میگن مرحمت شیخ مرحمت کجا میشینه کجا میشینه خوری در کم تا سوال یک تکه بالا بری چی میشه آزاد میشین آزاد میشین انا در مذهب خودمان یعنی مذهب ابو حنیفه برادر عزیز 88 کیلومتر و 400 متر مقصد تعیین شدگی است که همین مقدار اگر از خانه اراده سفر داشته باشید تو مسافری یعنی اگر از یادتون نره حساب کنید 89 یا 90 کیلومتر یعنی تا از خانه وقتی همین مسافت را طی کردی مقصدت برآمدن که باشد تو مسافری فقط در اینجا یک چیزی که نیت تا 15 روزه باشه من همون منطقه‌ای که میرم که ای 90 یا ای 90 زیاده من مقصدم 15 روز ایستادن من در راه و در همون جا منطقه رسیدگیم قصر میخونم یعنی 4 رکعت را 2 رکعت میکنم فرضا را 3 رکعت فرض شما مثل خودش میمونه انا لیکن نیت ما 15 زیاد باشه 16 روز 17 20 ماه الکی در اونجا که رفت من پره میخونم اگر نیت معلوم نباشه ما پای کار رفتیم داداریم آوری هم 2 روز نشکسته 3 روز میشانم میگن یه هفته پس یه هفته دیگه میگن 10 روز پس معلوم نیست تو قصر خواندن میگیری زیرا تا حاضره ولی نیت معلوم نیست برای نیت که معلوم نباشد سال که بیستی قصر میکنی فهمیدین دادرس با چی داریم برادر عزیز حضرت یک چیزی برای همون قصر خوندن همون سنت هم باید حتما بخونم که سنت در مذهب خودمان ابو حنیفه برادر شرط داره شرطش میگه همینه که سفرتون سفری براحت باشه اگر یعنی یگان تعجیلی نیستین یگان خیلی یگان کس شما را بسیار مثال راهتون دقیقاتون مقصد حسابی نیست با حضور در اختیار خودتونه میگه در این حالت بخونینش انشالله ثواب میگیرین لیکن اگر به شرطی که مثال در مسافرت اگر یکی سنت هم که ترک کردن گناهگار نمیشه لیکن خوانینش ثواب میگیرین یا در درون باید باشیم که ما زیاده از دور میریم خیلی باید سنت بخونیم این خیلی اونجا هستن اگر درون پای سمالیوت به حضور های به حضور یا همیش تگید همین رفته ایست دیگه هیچ یکان کار نیست ایو مثال راه های که همین او مشکل هم نیست که همین 4 باره همین سرک دخم راست میکنی بود میشود با رای سفر انشالله با دعا میکنی با خدای مهربان سفر ما بخیر کنه گفته این خوبه نغزه ما کاری ما فقط طرف دیرمه ده شلوخا بودیم ماشین دارم هستیم مثلا گرمه ده خر برم در سفاره داریم مثلا 40 گرادوس 3 گرادوس 50 گرادوس خیلی مقصد ما دام بریم ماشین نمازم و خوندم اشتم بکنیم میشه درست اگر بیرون همین خیلی گرادوسی که شما میگین خنک باشه بیرون در برآمدن در شما همون 2 رکعت یا 3 رکعتی که نماز میخونین خب در همین حالت اگر شما را مثال زیان ها داره که در چشم تای در گوشت تای در دهان تای خب زیان داره در دندان تای برای همین اسلام همین را به نظر میگیره میگه لا یکلف الله نفسا الا وسعها هیچ کدام شما را الله تکلیف نمیده مگر قدر مقدار همون امکانیتی که هست برای همین در این خیلی حالت ها میشتونید شما در هم ماشیناتون با اشاره نمازاتون خواهی و روز یک بچه گفت که من راه دا گفت همین مقصد ماشین قطع میرم میام بعضی روزا میشه شانده هم جنگل داریم تاریک های
берун мебро як хирса як гургай зиён дорад. дар ин хел ҳолатҳо бародар аст дар даруни мошинтон метавонем бишинем ба ҳазур намозотона хонем то ягон зиён ба сартон наёяд. ё роббал оламин. Бародару, бо саволо боша, марҳамат, шарм накунед. Вопросы, ребята, что-то братья киргизы вопросы не задаете, азербайджанцы, узбеки. Давайте, пожалуйста, не стесняйтесь. Другие братья, давайте. Понимаем. Давай, вопрос. Ответ не понимаем. Ответ мы переводим, что? Мы переводим ответ. Ничего страшного. Братьям киргизам вот переводим. Наш брат. Абдубосин Хазрат. ай баракат ёбоян иншоалло. худо хоҳад фикр мекунем ҳозир дигар чизе намонда ки мушкил боша барои шумо ёфтанаш. ҳозир ҳамин интернетҳо ҳам пурра. фақат аз шумо хоҳиш бародарои азиз ки мақсад дар ҳама дар куҷое бошед набошем беёди худо набошем. бандагии худоро ҳеҷ гоҳ фаромӯш накунем. ҳаракат кунем ки ай фармудои худо берун наброем. баъд шумо иншоалло аҳли саодату аҳли некбахт ҳастед. аллои меҳрубон ҳаматона тани сиҳат битаву эмони комил битаву саодати дунё ва охират насибтон кунад. я марҳамат. дехае бачаҳое ки саросимаам бирем бачо бирем корошон боша ҳеҷ гапи неофтем. ये बच्चों इससे और दार हक हजरत दो में कर सफर दो में क्या एक कदा हक मु दो करना मु हक हजरत दो ассалому алайкум. гуфтааст акаи ҳоҷи мирзо ман ду фарзанд дорам. як сол шуд ки дар Россия ҳастам. оилаи ман аз хона баромада рафт ба хонаи падару модараш. падари ман 4 маротиба барои овардани вай рафт вале вай наомад. хусуру хуштоману боша гуфтанд ки намеравад то вақте ки шавҳараш аз Россия наёяд. ман модари бемор дорам. модари бемори маро партофта рафт. барои чӣ рафт? барои он ки ман дар Россиям. ман якчанд бор занг задам вале он гапи мара нагирифт. модари касалӣ маро партофта рафт. ман барои ҳамин хотир ман ба мисол ба ҳамин хотир ба вай зиндагӣ кардан намехоҳам. шумо гӯед ки дар ин вазъият мақсад дар ҳамин мисол дар ҳамин вазъият да хилас бародари азиз ва гиромӣ дар ин вазъият ҳаққи талоқ кардан надорӣ. ҳаққи талоқ кардан ту надорӣ, зеро ки узри занак ҳам узре. набудани ту бародари азиз сабаби ана ҳамин бигем мушкилоте ки дар ҳамунҷо шидааст сабаби набудани шумо. барои ҳамин и маъноеро надорад ки вай модари тира нигоҳ накард туро бояд талоқ кунӣ. модари тираву нигоҳ накард, апа дорӣ, хоҳар дорӣ ва ягон авлоди дигар дорӣ, биёро очата нигаҳ кунад. агар ҳукми шариата бигирем ман ку розиам худо баракати ҳамун заноеро ки местанд падару модари шуморо нигаҳ мекунанд агарчи дар гардани ӯ и на фарза на воҷиб, вале модоми нигаҳ мекунанд ҳурмат мекунанд худо баракат шомтад. вале узри онҳо ҳам бародари азиз пазируфта мешавад. вақте шумо нестен вай дар хонаи шумо мисол бибинен ҳамун модарҳое ҳаст ки беморану не ки дар ҳамун ҳолати беморӣ бо қаври ҳамун келина мекунад. ин хелиш ҳам ҳаст. ҳамин хелиш мекунад бечораро ба ҷон мезанад. ай дастаи модаромона, ай дастаи падаромона, додаромона, хоҳаромона ҳамаам дарам дорин хаста шудагиам. ин чизорам бародарои азиз бояд ба назар бигирем. ака як дангап агар хуштоманат як татами хуштоман як гап бига хусуртон як гап бига девона мешед. чаро шумо бардошт надорин? ӯ бояд бардошт кунад, аз шумо бояд бардошт накунед. ин шариати нест ку ин шариат фақат ҳақ ҳакамиду ситра боло накай. қуръон мега ҳунна либосун лакум ва антум либосун лаҳунна. ту либоси занаки, занак либоси тай. ира шариат муайян кай.
برای همین دادر عزیز حق نداره که را تو طلاق کنی که مادر مرا نگاه نکرد. برای اگر طلاق کنی تو گناهگاری. حتی مادر مجبور کنه بگه طلاقش کن، تو گپی مادر را باید نگیری. لا طاعت فی معصیت لا طاعت لمخلوق فی معصیت الخالق. پیامبر میگه مخلوق در عاصی شدن خالق اطاعت نکنی. تو طلاق میکنی، الله را خود نارضا میکنی، مادر ترازی میکنی، تمام. برای همین این چیزها رو به نظر بگیرین برادرای عزیز. به نظر بگیرین که این کارم کاری وضبینه. یک بارک او طرف هم اهمیت بتین، او هم حق داره. Алмаз Хамран, извините, конечно, вот наши гости завтра утром улетают. Нам надо всем хором, джамаатам дуа делать ради них. Поэтому прошу, кто из вас вот Хазрати дуа сделайте. Я думаю, лучше, как говорится, джамаат нас каждый день видит. Хаджи Мирзо, он тем более мусафир. Я думаю, если он дуа сделает, еще лучше будет. Тем более дуа у Пожалуйста, мусафира если вы принимается. разрешаете, Конечно, конечно. вы разрешаете. Мы с радостью. Хазрат дуа. تاریخ یک باید بخونم. Ага, албатта. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم صدق الله العظيم. الهی توی پادشاهی همه ز رحمت ببخشایی گناهی همه ناتوان و توانا تویی همه بیچون و بیچگونه تویی تو هستی سمیع و تو هستی بصیر تو هستی علی کل شیء قدیر. نکردم نماز و ندادم زکات به این بندگی از تو خواهم نجات. به موی سفید و بروی سیاه توی پروردگار و منم پرگناه. الهی ندارم پناه غیر تو خود فرمودهی که لا تقنطوا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برادر از پیش دعا یک چیز گویم که همین الماز حضرت مقصد همینجا آمدیم چقدر برای ما احترام میگذارن، حرمت میکنن، قدر میکنن. در خبرسکم احمد حضرت بود، بسیار مهنت و زحمت زیاد برای همین دین و برای همین بهبودی ها مدرسه و مسجد ها میکنن. اکا ما چیزایی را که با چشم دیدیم از حرکت های همی ها اکا هر کس درنش الله میدونه، ما همین ظاهر و بیرون آدم میبینیم، خب به همون بهاگذاری میکنیم. ما شما هم خواهش میکنیم برادرها که همینا که مسئولن همینا را چیزی 10 ثانیه حرمت کنیم، حرمت کنیم، قدردانیشون کنیم. خب خدا خواهد برادر مسلمان مونن. خب در همینجا بگیم یا نماینده مسلمان ایما و شما در همین شهرها هستند. برای همین هیچ وقت یا را با چشمی خورد نگاه نکنید که مقصد ای قد فلانی نمیشه و گفته مردم ما خیلی چین میکنن که یک کس با یک کس دیگه اینطوری چین کنی در اینجا نباشه برادران. همه یا را حرمت کن در کار، با قدر یا هم رسیدن در کار.
خداوند آمین. خیر احسان ها را قبول گرداند. گذشتگان همه ما و شما را خداوند رحمت و مغفرت کند و خدای مهربان در کارهاتون، در حیاتون، در توفیقاتون خداوند برکات نصیب گرداند و الله همه ما را توفیق دهد که در غایبی در حق یکدیگر با دعاگو باشید و خدای مهربان سفرهای ما را هم که انشاءالله اراده ما بسیار سفرهای دراز است، چندین برادران احتیاج یا نگاه دارند، خدای سفرها را مبارک کنه و سفرهای بخیر کنه و دعا کنیم که خداوند از هر یک حدیث آیتی که میشنوند خدای مهربان برای آنها توفیق عمل کردن هم نصیب گرداند. اللهم ارینا الحق حقا وارزقنا اتباعه و ارینا الباطل باطلا وارزقنا اجتنابه. سلام علیکم. Шейх, можно попросить, я тоже дуа сделать? Амин. آمین. Амин. آمین. Амин. Дорогие гости,